SBS Radio. سلام تعنا بلنا كما يتخونوا كبرات تخطاتلتي SBS تقرينيا نسعة تدالو زيناتات انه فلمار استاتهم كنا قدم بوليس أديس أبابا بوليتيكينياتات تمهارون ومهاران زركبوهم 7 كلتن والكسبات او قيد كم زأتوا فليتو سلسته تطابقت مسالات اب تግራይ نستفصم مجهز سباو مسالات زملكت ناب كوميشن سباون حزباون مسالات افريكا طرعنا قريبهم ميتا فيسبوك مسكينات تግራይ بزتحاز ب2 بليون دولار كحسا تخصيصو ኣብ ጅቡቲ ዝርከቡ ኤርትራውያን ስደተኛታት ኣብ ጸገማ ከም ዝወደቁ ገሊጾም ዝብሉ ንስዓት ተዳለው እዮም ናብ ዝርዝራቶም ክንቅጽል ሜታ ፌስቡክ ምስኩናት ትግራይ ብዝተሓዝ ብ2 ቢልዮን ዶላር ክሓሳ ተኸሲሱ ኣግባብ መስርሕ ፌስቡክ ምስቲ ኣብ ኢትዮጵያ ዝተልዓለ ኩናት ብዝተኣሳሰር ዝጋፋሕ ዝነበረ ጽልእን ጎነጽን ኣብ ምግዳድ ኣበርክቶ ገይሩ ክብል ክስ ቀሪቡሎ ኣብርሃም معرق ودونت بفيسبوك دحر زقربلو ጸለመ ዝተቀትለ መምህር ዩኒቨርሲቲ ባህር ዳር ኮይኑ ሓደ ካብቶም አንጻር ሜታ ክስ ዝመስሮት ሰባት እዮም እቶም ከሰስቲ ነቶም ኣብ ፌስቡክ ግዳይ ጽላኣ ዝኾኑ 2 ቢልዮን ዶላር ካሕሳ ከኸፈሎምን መስርሕ አልጎሪዝም እቲ ማሕበራዊ ሚድያ ከቀየርን ሓቲቶም ኣለው ሜታ ቁጽጽርን ቴክኖሎጂን ብዙሕ ገንዘብ ከም ዘውፀ ገሊጹሎ ወኪል እቲ ትካል ዘረባ ጽልእን ጎንጽን ምልዓል ሕንሕጊ እቲ ትካል ከም ዝጻባ ብምሕባር ኣብ ኢትዮጵያ ዘለና ናይ ድሕነትን ግልጽነትን ስራሕቲ ካብ ሲቪል ማሕበራት ውሽጢ ንረኽቦም ርእይታታት ዝምራሕ እዩ ኢሉ أبونا أبراهام أبز حلف عمتيو قد يابت هاجر استول العكينات كوينو زلو سلست حدار كلتاشن عزران حدن بروفيسور محرق عمارة كابتي زمهرو لزنبرا يونيورسيتي بحرارنا وجزو أبز خدر اللوان أب موتور سايكل كوينون بزا ساعة وعطواتها بأفدق جزء استقاتلأيو ثم تقعت الفتس أمول السبات السلة فرارحوهم نتم تقعتي زر أي سبات كواك حقزوا كم زي كاليو ودو أبراهام قليت زلو بروفيسور محرق دحر شوعات ساعات هبتزود أولو بوتا هيوتو كم زحلفه وانت سميعو المماتو بزعبوز ألمتاتن من نتوزقل حبريتاتنا في فيسبوك كم تزرقو يودو تزاريبو ولو قابت ما تكبر بزلو موهابا حبريتا بيلون هبتتكال ترعن انت قربة وان كساب زحلف توم لطافات كم زي تقاليو ودو قليت زلو بسنك زدما بروفيسور معارك قد دايموت كم زخونة تقاليت زلوم بوليس أديس أبابا بوليتيكينياتات تمهارون ممهاران زركبوهم 7 كلتن والكسبات او قيد كم زأتوا أفليتو بوليس أديس أبابا مستبق ربا وانا وأبيات تمرت أديس أبابا استفترون عبتاز استحاز قل أبالات ودابة بالدراس نحق انيا ديمقراسي تمهارون ممهاران زركبوهم 7 كلتن والكسبات او قيد كم زأتوا أفليتو أبتي بتحساس كلتاشن 15 قطعة زوج مجلسي እቶም ኣብ ቀይዲ ዝኣተው ውልቀሰባት ምስ ባንዴራን መዝሙርን ክልል ኦሮሚያ ተታሒዙ ዝተወልዐ ተቃውሞታት ብቐጥታ ተግባር ጥፋእ ዝተሳተፉ ምዃኖም ገሊጹ ሓላፊት ቤት ጽሕፈት ቢሮ ሰላምን ጸጥታን አዲስ አበባ ሊድያ ግርማ በሰለስተ ተሓሳስ 2015 ዓመተ ምህረት ሃገራዊ ቴሌቪዥን ኢትዮጵያ ብዛሃበቱ ሓበሬታ መብዛሕትኦም እቶም ዝተኣስሩ ሰባት ምስ ማሕበረሰብ ቤት ትምህርቲ ዝኾነ ርክብ ከም ዘይብሎም ገሊጻ ወሲኻ እውን እቶም ውልቀሰባት ዝተፈላለየ ኣጀንዳ ከም ዘለዎምን ኣብ ኣብያተ ትምህርቲ ንዓብን ምልዓል ይሰርሑ ከም ዝነበሩን ጭቡጥ ሓበሬታ ከም ዘሎ ሓቢራ ፖሊስ አዲስ አበባ ብቀረባ እዋን ኣብ ኣብያተ ትምህርቲ አዲስ አበባ ዘጋጠመ ፍጻመ እዘን ትካላት ንምዝራግ ናይ ዕንወት መድረኽ ንምግባር ዝተወጠነ እዩ ክብል ገሊጹ ነይሩ እዩ أو حنت سما زيت أقصد بيت مرتب بزعنات كم زجات أمن أزوم نايت فات أجندة اللهم زبالو الكسبات أو كيد أتيهم قدام يمرمر كم زلون جليس الله سلسته تطابقت بمسالات اب تግራይ ዝተፈጸመ مجهز سباو مسالات زملكت ناب كوميشن سباون حزباون مسالات افريكا طرعن قريبهم مستب تግራይ تفጽሙ ዝብሃል مجهز سباو مسالات بزتحاز او كوميشن سباون حزباون مسالات افريكا طرعن كم زقربو سلسته تطابقت مسالات افليطوم አለው እቲ ኣብ ልዕሊ ኢትዮጵያ ቀሪቡ ዘሎ ክስታት ንግዳት ናይ ትግጭት ምውካል ዘቀረበ ምዃኑ እቲ ዝወፀ መግለጺ አረዲኡ እቲ ጥርዓን ብክልተ ኣብ ለንደን ዝርከቡ ትካላት ሕግን ሓደ ታንዛኒያ ዝርከብ ማሕበረሰብ ሙያ ሕግን ዘቀረበ እዩ ኣብ ዝጥርዓን ብዝሕ زنزانتاتن جملة وقتلاتن زي حقاو مرشنتي سفيحن چكانن ጸታው ዓመጽን ጸታው ጎነጽን አለማሚት መጥቃዕታ አየር ደብዳባትን ናብ ልዕሊ ኣገደስቲ ሲቪላዊ ትሕተ ቅርጽታት ዝወረደ መጥቃዕትን ዝምልከቱ ክስታት ከም ዝተገልጹ ተሓቢርሎም እዚ ንፈለማ እዋን ተጋሩ ግዳያት በቲ ኢትዮጵያ ብትግራይ ዓለም ለኻዊ ሕጊ ከም ዝተሓሰት ክውሰን ዝኽእል ኣካል ስምዕሉ ዘለው እዩ ክብል እውን እቲ መግለጺ ሓቢርሎ
ኣብ ጅቡቲ ዝርከቡ ኤርትራውያን ስደተኛታት ኣብ ጸገማ ከም ዝወደቑ ገሊጾም ኣብ ጅቡቲ ኣሌዴ ኣብ ዝበሃል ማዓስከር ካብ 8 ክሳብ 14 ዓመት ከም ዝተቐመጡ ዝዛረቡ ኤርትራውያን ስደተኛታት ብዋሕዲ መግብን መሰረታዊ ቀረባት ይሳቀዩ ከም ዘለው ንድምፂ ኣሜሪካ ብዝሃበዎ ሓበሬታ ተዛሪቦም እቶም ስደተኛታት ዝያዳ ዘሰክፎም ግን ናይ ሕጂ ዘይኮነስ ናይ መጻኢ ኣንፈቶም እውን እዩ ገለ ካብቶም ስደተኛታት ኣብ ዝሃቦ ርእቶ ካብቲ ዘለዎ ዓጸቦ ክወፁ ዝምልከቶ ኣካል ክተሓባበሮም እውን ፀዊዖም ኣለዉ ክቡራት ተኸታተልቲ SBS ግርኛ ንሰዓት ተዳለወ ዜና እዚ ይመስል ኣብ ቀጻሊ ብኻልእ ትሕዝቶ ክንራኸብ ኢና ክሳብ ሽዑ ሰሰናይን ምንኤልኩም ሰላም ድሓን ቀንዩ